مغامر من الأردن قرر يستكشف فندق وبالليل ووحده. على فكرة هذا الفندق مهجور من سنين كلش طويلة، والأحداث اللي صارت بيه مرعبة. المهم المغامر قرر يستكشف وحده، وأول ما دخل الفندق شاف بزون، والبزونة هاي صارت تلحقه بكل مكان بالفندق لدرجة اعتقدها جن والعياذ بالله. بلحظة تنزيل السناب بس علقت، صوت البسس طلع للسما. يلعن امك بنت كلب، يلعن امك. شفتوا كيف اجت؟ بسم الله، بسم الله الرحمن الرحيم. شو هذا؟ كلهم وقفوا لي.